الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان، تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں سائیں۔ اور اج ساڈے رنگاں دے رنگ دے وچ جناب قیس اقبال صاحب ساڈے نال موجود ہن، جیہڑے ساڈے وسیب دا ساڈا اثاثہ ہن، ساڈا سرمایہ ہن اور ایہہ اوہ لوگ ہن کہ جیہڑے ساڈے جھوک دے رنگ ہن۔ اور انہاں نال گال مہاڑ کرینے آں اور انہاں کول پچھدے ہیں کہ تہاڈی جیہڑی لائف دا جیہڑا سسٹم ہے، تہاڈی جیہڑی لائف ہے، تہاڈی جیہڑی زندگی ہے، اوہ کیویں گزردی پئی ہے، کیویں گزریندے پئے وے۔ ایندے نال گال بات کریسوں۔ اور گال بات توں آغاز دے وچ میں ایہو کجھ آکھساں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ السلام علیکم قیس۔ وعلیکم السلام سر۔ کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، آپ سنائیں؟ ایہہ جھوک ٹی وی دے سٹوڈیو تساں موجود ہی وے، تہاکوں کیسا لگدا پیا جھوک ٹی وی دا سٹوڈیو؟ ماشاءاللہ، بہت اچھا لگ رہا ہے۔ اچھا، پریشان کیوں وے؟ آون وچ کوئی میرے خیال دشواری تھئی ہے؟ نہیں نہیں، کوئی دشواری نہیں۔ ہاں ناظرین، ایہہ وی ضلع لیہ توں ساڈے نال موجود ہن اور انہاں دے اساں لکھ تھورائت ہیسے، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ کہ ساڈے وسیب دے لوگ ایں جھوک ٹی وی نال محبت کریندے ہن۔ اور جھوک دا جیہڑا مقصد ہے، جھوک دی جیہڑی ڈیفینیشن ہے، میں ناظرین تہاکوں دسیندا ونجاں کہ جھوک اساں اوکوں آہدے ہیں کہ جیندے وچ ڈھیر سارے لوگ کٹھے رہندے پئے ہون، جیندے ڈھیر ساریاں زباناں بولن والے لوگ رہندے ہون، جیندے ڈھیر سارے مذہب رکھن والے لوگ رہندے ہون، جیندے وچ ڈھیر ساریاں قوماں رکھن والے لوگ رہندے ہون اور انہاں دے وچ پیار اور محبت اور خلوص ہووے۔ اساڈی سرائیکی زبان وچ اوکوں جھوک آہدن۔ اور ایویں ہی ساڈے نال اج قیس موجود ہن اور قیس دی مادری زبان جیہڑی ہے، ماں دی جیہڑی زبان ہے، پنجابی ہے۔ لیکن ایندے نال گال بات دا سلسلہ شروع کرینے۔ اچھا قیس صاحب، ایہہ دسیسو کہ تساں ماشاءاللہ تعلیم حاصل کیتی ہے؟ ہاں جی، تعلیم حاصل کیتی، ایف اے کیتا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایف اے تعلیم حاصل کرن توں بعد کیا تہاکوں کوئی حکومت نے کوئی نوکری وی دتی ہے؟ نہیں سر، کوئی نوکری نہیں ملی۔ وجہ تہاکوں، تساں نوکری دے قابل کیوں کائنی ویسے؟ پتہ نہیں سر، کرپشن دی وجہ توں شاید۔ یعنی ناظرین، قیس نے بڑی خوبصورت گال کیتی ہے کہ کرپشن دی وجہ توں، کہ اگر ایندے کولوں نوٹ ہووے نا، اگر ایندی جیب وچ پیسے ہووے نا، اگر ایندی جیب وچ ڈالر ہووے نا، ایندی جیب وچ قائد اعظم ہووے ہا، تے اج ایہہ کہیں اچھے عہدے تے فیض یاب بیٹھا ہووے ہا۔ اچھا قیس، توں کیا سمجھدا ہے کہ مطلب ایں ٹائم ڈگری حاصل کرن توں بعد کیویں، مطلب تیری اگلی لائف توں کیا ڈیہدا پیا؟ سر، اج کل ڈگری حاصل کرنا بہت مشکل ہو گیا تے ڈگری حاصل کرنے توں بعد نوکری تے ملنا بہت ہی مشکل ہو گیا۔ اس وجہ توں ہن میں بحرین جا رہیا۔ اچھا، ہن تساں بحرین ویندے پئے۔ جیہڑی تساں تعلیم حاصل کیتی ہے، تساں کیا سمجھدے وے ایندے تے کتنے کُ لکھاں روپے لگے ہوسن؟ تو تقریباً کافی خرچہ ہو گیا۔ ناظرین ڈیکھو، ہک ماں پیو اپنے پیٹ کوں کٹ کے، اپنی روٹی کوں ادھا کر کے اپنے بال کوں، اپنی دھی کوں، اپنے پتر کوں پڑھیندا ہے، لیکن بڑے افسوس دے نال آکھنا پوندا ہے کہ ایں وسیب دے لوگاں دے نال ایہہ رویہ حکومت کیوں استعمال کریندی ہے، حکومت بالا کیوں استعمال کریندی ہے؟ کیا آیا کہ ساڈے پتر، ساڈے وسیب دے بال ایں قابل کائنی یا انہاں دا نک واہندا ہے؟ یا آیا کیا انہاں کول میرٹ کائنی ہوندا؟ حالانکہ یقین منو، اساں جیہڑے خطے دے رہن والے لوگ ہیسے، ساڈے بال ٹاٹاں تے بہہ کے پڑھدن، ساڈے بال پھٹیاں تے بہہ کے پڑھدن، لیکن اپنی پڑھائی دے نال بڑی ساری محبت کریندن۔ لیکن اوندے باوجود، اچھا، تساں بحرین ویندے پئے وے، بحرین ونجن واسطے وی تے تہاڈا آخر کوئی خرچہ تھیا ہوسی؟ ہاں جی، بالکل خرچہ تھیا۔ تساں مطلب کیا ایں وسیب توں، ایں پاکستان توں امیداں ہار کے بحرین ویندے پئے وے؟ ہاں جی، ایہہ اتھے کم کرنے دی کوئی اچھا وسیلہ نہیں ملیا، اس وجہ توں۔ تساں کوشش کیتی ہے، کہیں نوکری تے اپلائی کیتا ہے؟ ہاں جی، اپلائی کیتا، دو تن دفعہ کیتا، لیکن نہیں ملی۔ ول اتھوں رزلٹ کیا آیا؟ رزلٹ کوئی نہ کوئی فالٹ لگا کے کینسل کر دیندے نیں۔ یعنی فالٹ، اصل فالٹ تساں کیا سمجھدے وے کہ اصل فالٹ تہاڈے چ کوئی ہے یا کوئی بیا فالٹ ہے؟ نہیں، اصل فالٹ دوسرا ہی ہے، پیسے the fault. سارے ناظرین کوں دسو نا، کھل کے دسو، اتھاں تہاکوں ٹینشن گھنن دی کوئی ضرورت نہیں۔ اصل فالٹ کیہڑا ہے جیندی وجہ توں تساں ریجیکٹ تھی ویندے وے؟ تساں سوہنے نوجوان ہی وے، تساں ماشاءاللہ تہاڈا قد کاٹھ، تساں فوج چ وی ونج سکدے وے، تساں پولیس چ وی ونج سکدے وے، تساں بئے وی کئی سرکاری ادارے چ ونج سکدے وے۔ آیا کہ اوہ جیہڑا فالٹ ہے، میں چاہنا کہ قیس تساں سارے ناظرین کوں اوہ دسو۔ ہاں جی، اصل فالٹ ایہہ ہی ہے کہ پیسہ نہیں ہے اینا۔ اچھا۔ اور جنہاں کول پیسہ ہے، انہاں نوں نوکری مل جاندی ہے، ملازمت مل جاندی ہے۔ اسی اینا پیسہ نہیں دے سکے، اس لیے۔ تہاڈے کول کتنے کو پیسے دی ڈیمانڈ کیتی گئی ہے؟ تقریباً۔ اندازہ کوئی ہے؟ ہاں جی، 5 کو لکھ دی کیتی گئی۔ جی ناظرین، اگر 5 لکھ ہووے تے قیس کوں نوکری مل سکدی ہے، ورنہ قیس ورگے کئی پتر، کئی شہزادے نوجوان ایں وسیب دے وچ، ایں خطے دے وچ ڈگریاں چا کے یا تے ہوٹلاں تے نوکری کریندن یا اوہ ویگناں چلیندن۔ اگر انہاں کول پیسے ہوون تے اوہ باہر دے ملک چلے ویندن، ورنہ آخری حل کیا ہوندا ہے کہ اپنا زمیندارا کریندن۔ تے قیس، توں کیا سمجھدا ہے کہ بحرین دے وچ ونج کے تیکوں اتھاں کوئی روزگار دے مطلب کوئی ہے آسرا؟ ہاں جی، بالکل ہے۔ اچھا۔ ہاں جی، ویزا اپلائی کیتا، اوہ ویزا لیا 3 لکھ چ۔ تے جاندیاں تقریباً 80-90 ہزار تنخواہ اے۔ اپنے وسیب توں، اپنے ماں پیو توں، اپنے بھیناں بھراواں توں اج اگر توں دور ویندا پئیں تے کیا تیرے دل دے مطلب جذبات کیا ہن کہ ایں خطے دے نال، مطلب کیا، میکوں ہن سمجھ نہیں آندی کہ میں تیکوں سوال کیا کراں۔ توں کیویں دل رکھ کے اپنے ماں پیو توں، اپنے وسیب توں، اپنے علاقے توں دور ویندا پئیں؟ ہاں جی، روزی لئی جانا پیندا، بالکل صاف ظاہر اے۔ دل کریندا اے اپنا علاقہ چھوڑن کوں؟ نہیں، بالکل کسے دا نہیں کردا۔ یقیناً اج قیس حالی تک پاکستان دے وچ اے، حالی تک وسیب دے وچ اے، لیکن ایندے چہرے دے اتے او غربت، او جدائی عیاں ہے۔ ناظرین، ایہہ صرف انسان اوہو سمجھ سکدا ہے۔ اج ایہہ بال تعلیم حاصل کرن توں بعد پردیس دے وچ ویسی، اتھاں ایکوں کہیں دیاں جھنکاں وی سہنیاں پوسن، اتھاں پتہ نہیں ایکوں کیسے حالات دے نال جنگ کرنی پوسی، اتھاں ایہہ بھکھا وی رہسی، پیاسا وی رہسی۔ اچھا ول، ساڈے کافی سارے ایسے دوست ہن، ساڈے کافی سارے ایسے وسیب زادے بھرا ہن جیہڑے باہر کماون واسطے ویندے ہن، انہاں the family نے کڈاہن ایہہ وی نہیں پچھیا کہ پتر، توں روٹی کھادی ہے یا نہیں کھادی، توں ستا کیویں پیا ہوسیں، تیرا اج دا ڈینہہ کیسا گزرا ہوسی۔ اور او جیہڑے پردیسی بھرا ہن، انہاں کوں میں سلام پیش کرینا کہ انہاں کوں بخار ہووے، انہاں کوں تکلیف ہووے، او ڈکھے ہوون، او فیملی کوں نہیں آہدے کہ ساکوں تکلیف ہے۔ تے ماشاءاللہ جیہڑے اتھاں وسیب وچ لوگ بیٹھے نیں، او پچھدے نیں کہ تیری تنخواہ کڈن آسی، تیرے او ڈالر کڈن آسن، تیرے درہم کڈن آسن، تیرے او تمام جیہڑی نوٹاں دی جیہڑی برسات ہے، او مشین تیری کڈن چلسی۔ تے اگوں بڑا دل وڈا کر کے، یقیناً اور اندروں اندر اوندا روندا پیا ہوندا ہے، او آہدا ہے، حالی پہلی تے آون ڈیو، مہینہ آون ڈیو، تنخواہ میں تہاڈے ادھر بھیج ڈیساں۔ اور ایسے ساڈے بھیناں بھرا ہن، ایسے ساڈے دوست ہن، جیہڑے ساڈے کولوں اتنے کو دور ہن کہ او ساڈے نال عیداں براتاں تے وی ساڈے کول نہیں آ سکدے، اپنے پیاریاں دی میت تے وی نہیں آ سکدے، اپنے پیاریاں دی خوشی تے وی نہیں آ سکدے۔ لیکن ناظرین، ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ ہے کہ غربت، غربت اپنے توں دور گھن ویندی ہے۔ او کہیں نے سچ آکھیا ہے کہ مجبوریاں چا نکھڑیندیاں ہن، وس نال نکھڑدا کوئی نہیں۔ مجبوریاں چا نکھڑیندیاں ہن، وس نال نکھڑدا کوئی نہیں۔ غلام فریدا، سبھے گلاں سچیاں ہن، ڈینہہ عید دے لڑدا کوئی نہیں۔ لیکن مقصد ایہہ کہ کیا ساڈے خطے دے جیہڑے نوجوان ہن، کیڈا سوہنا نوجوان ہے، شہزادہ جوان ہے، کیا ایندے چ کیہڑی شے دی کمی ہوسی؟ لیکن فالٹ، قیس نے بڑی خوبصورت گل کیتی ہے کہ فالٹ ہے نوٹاں دا۔ اچھا قیس، آخر دے وچ ساڈے ناظرین کوں یا جیہڑے پردیس گئے بیٹھے ہن یا جیہڑے ونجنا چاہندے ہن یا جیہڑے تعلیم یافتہ لوگ ہن، ترے چار سوال ہن، میں تہاڈے کول ٹکڑیاں دے وچ پچھساں۔ سب توں پہلے تے جیہڑے ایں ٹائم تعلیم حاصل کریندے پئے ہن، انہاں کوں کیا پیغام ڈیسو؟ سر، انہاں نوں تعلیم اچھی حاصل کرنی چاہیدی ہے تاکہ اپنی ڈگری اچھے نمبروں سے پاس کریں، تاکہ میرٹ پہ فیصلہ ہو۔ اور اوں توں بعد جیہڑے دوست پردیس ونجن دی تیاری کریندے ہن، انہاں کوں کیا پیغام ڈیسو؟ پردیس ہر کوئی سوکھا تے نہیں جاندا، آخر تنگ ہو کے جاندا ہے۔ جس ٹائم اتھوں ساریاں مشکلاتاں دا حل نہ ہو سکن، فیر آخر اوہنوں پردیس دا فیصلہ کرنا پیندا۔ ہائے ہائے ہائے۔ اور اوں توں بعد ایں ٹائم جیہڑے پردیس دے وچ بیٹھے، جیویں تہاڈی تیاری ہے، تساں حالی وسیب وچ وے، آخری سوال ہے، جیہڑے پردیس دے وچ بیٹھے تہاڈا پروگرام ڈیہدے بیٹھے ہن، کیونکہ کل پرسوں دو ترے ڈناں تک تساں وی پردیس ہوسو، اور یقیناً تساں پروگرام اتھاں دوبارہ رپیٹ کر کے سنسو، انہاں پردیسیاں بھراواں کوں کیا پیغام ڈیسو، انہاں کوں کیا آکھسو؟ انہاں دا واقعی جگرا بہت زیادہ ہے، انہاں نوں سلام ہے ساڈا۔ ٹھیک ہے۔ جی ناظرین، میں ایندا چہرہ ڈیہداں تے میرے کول الفاظ ختم تھی ویندن۔ خدا دی قسم، اساں بہت بدقسمت لوگ ہیسے اور بدنصیب لوگ ہیسے، لیکن ساڈا مسئلہ ہکو ہے، صوبہ سرائیکستان دا قیام۔ اج اگر ساڈا صوبہ ہوویا، اے بال یا جج ہوویا یا فوجی ہوویا اور یا کہیں اچھے عہدے تے بیٹھا ہوویا، اینکوں بحرین ونجن دی کوئی ضرورت نہ ہوویا، کیونکہ ساڈا ملک پاکستان ہک سونے دی چڑیا ہے اور ساڈے ملک دے وچ تمام چیزاں ہن۔ ساڈا خطہ سرائیکستان ہک جنت دی مانند ہے۔ اج ہک جنت کوں چھوڑ کے جہنم در ویندا پئے، لیکن ایکوں مجبوریاں کیتی ویندیاں۔ جی ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ول ملسوں ہک نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال۔ تے آخر دے وچ میں ایہو کجھ آکھساں کہ خیال رکھو انہاں پردیسیاں دا جیہڑے پردیس وچ ہن۔ خدا دی قسم، بڑے بڑے دوست ایسے ہن میرے جیہڑے میرے کوں واٹس ایپ تے یا فون تے میرے نال رابطہ تھیندا تے میں انہاں کولوں حال پچھدا تے او روندے ہن۔ تساں مت سمجھو کہ اگر مدینے دے وچ گئے بیٹھے ہن تے سکھے ہوسن، او مکے چ گئے بیٹھے ہن تے سکھے ہوسن، او عرب امارات دے وچ یا کہیں وی ملک چ ہن سکھے ہوسن، کہیں نہیں سکھے ہوندے۔ یقین منو، پاکستان دا وسیب دا عیش و آرام، اتھوں دا کھاونا پیونا، اتھوں دی سنگت ساتھ، اتھوں دے بیلی، سب توں پیارا رشتہ ہوندا ہے ماں تے پیو۔ اپنے ماں تے پیو کوں چھوڑ کے ویندے ہن۔ اور ایسے وی میرے دوست ہن کہ جنہاں دا پیو یا ماں مر ونجے تے اوندے منہ تے وی نہیں آ سکدے، کیونکہ انہاں دی مجبوری ہے اتھاں نوکری۔ تے پردیسیوں، تہاکوں سلام۔ ول ملساں ہک نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ایسے ڈھیر سارے پروگرام ڈیکھن واسطے تساں ساڈے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز تے ساڈی آواز۔